شیخ صاحب، پدا یک سوالے، سوال اش، غیر مسلمانے اگر ترا سلام بداں، تو آئی سلام جواب کواں وڑ دیاں؟ جی، اول ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہم ہمشی گوشی کہ اگاں تو یک غیر مسلمانے دی ابتدائے آئی سلام مدے، جی۔ بلے وہدے کہ ترا آئی سلام دا، گڑا تئی واسطہ ضروری و المی کہ تو آئی جواب بدیے۔ پرچہ اللہ بیان فرمانی، وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا، وہدے کہ شمارا کسے دعا و سلام بدنت، گڑا شما ہم آرا دعا و سلام بدیت، چہ آئی جوانتر یا ہمائی یا برترینت۔ جی۔ چہ آیات امام ابن کثیر ہمے بیان فرمائنے، گوشی عالم ہمے دلیل ء زوراں کہ سلام ء جواب دیگ واجب ایں، اگاں تو سلام ء جواب نہ دا تو گناہگار ئے۔ یعنی یک مردمے ترا سلام دا، ضروری و المی کہ تو آئی سلام ء جواب ء بدے۔ ہاں، کافر ء پیسرا سلام کنگ ناجائزی کہ مردم پیسرا سلام مکن، بلے ہاں اگاں یک کافرے تو دی آئی ترا پیسرا سلام کو، گڑا وعلیک بگو۔ بلکن وعلیکم السلام ہم مگو، حدیث روا، بس وعلیک بگو، ہمینچو تو گو آئی واسطہ کافی ایں۔ پرچہ حدیث ہستیں کہ وقتی کہ یہودی اتکن پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، آہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم بددعائی دا، تو آہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم گو السام علیکم۔ سام معنی عربی موت ایں، جی۔ کہ تئی سرا موت بہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو وعلیکم، وعلیکم معنی شمئے سرا بہ بی۔ جی۔ یعنی ہما بد دعائی تو آہانی سرا کو، اگاں ترا السلام علیکم ورحمۃ اللہ گو، تو کافری بس بگو وعلیک یا وعلیکم، ہمینچو کافی ایں۔ پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، لا تبدأوا اليهود والنصارى، کہ یہود و نصارایاں پیسرا سلام مدی اگاں شما دیتاں۔ اگاں آہاں شمارا سلام دا، فقولوا وعلیکم، گڑا بس جواب ہمے بدے کہ وعلیکم۔ ہاں، ہنچیں واقعہ کہ مثلاً ما ہنچیں سوسائٹی ء نشتگاں یا ہنچیں جاگہی ء کارایاں یا منی ہمساہگ ہنچینے کہ آ غیر مسلمے، نوں منا پیش ات کہ من پیسرا گوں آئی گوما گپ بجناں، کارے چیزے ہنوا یا چی بگشاں۔ آئی کرا روئے ہما وتی قوم زبان ء گوں، مثلاً اردو ء کیا حال ہے، بلوچی ء چی حال ہے، جوڑ ہے، ڈڈ ہے، سلام ء چہ پیسر ہمے گپ ء شروع بکن۔ ضروری نہیں سلام بدے۔ انچو گندے ترا کارے بگو، گو چی حال ہے، جوڑ ہے، ڈڈ ہے، برابر ہے، ہمے وڑے وتی گپ ء شروع کن، گپ ء دیما بر، بلے سلام مدے۔ اگاں آئی ترا سلام دا، بس بگو وعلیکم۔ جی۔